شما کہ ادا نشتگت اللہ ءِ لوگ ءِ تہا و نماز ءِ وداری ءَ، چہ شما بغیر اے دمانہ روی زمین ءِ سرا دگہ کسے نہیں کہ پہ نماز ءِ خاطر انتظار بہ بی۔ یعنی اے سعادت شما ہمے نشتگینانا رستا و شمے بہرا کپتا کہ عشاء نماز شما وداری ہے۔ و حالانکہ بغیر شما دگہ کسی نیست کہ آئی نماز وداری بکن، چیا کہ بوت کن کہ گوستگیں امتانی تہا کہ اگر نمازی بوتا، نماز و بوتا، انچو کہ دگہ اعمال بوتگا، انچو کہ ما شما معراج واقعہ تہا سیدنا موسی علیہ الصلوۃ والسلام گوں امت عشق و محبت و دوستی مشاہدہ کرت کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت آ واجہ ہمیں خبر ای ظاہر کو کہ واجہ اینکہ نماز ونت نہ کنتی امت، نمازاں کمتر۔ و پدا وتی مثال دن کہ مئی امت کمتر اتنت و آیاں پورا کرت نہ کو۔ پنچ وقت نماز و پنچینانی تہا یک عشائی و پدا صحابہ کرام منتظرن کہ اللہ رسول کے تو مارا جماعت وانینی۔ فرمانے کو کہ ما ينتظرها احد من اهل الارض غیرکم، بغیر شما مسلماناں۔ ہم کہ مسیت نشتگی یا کسی کہ ڈن و در آئیں او موجود ہیں، بغیر چہ شما مسلماناں دیگہ کسی اے نماز وداری نہ۔ و بی بی عائشہ رضی اللہ عنہا فرمان کن کہ اے واقعہ قبل ان یفشو الاسلام، قبل ان یفشو الاسلام، چہ اسلام عام بوگا و پیش گپے۔ یعنی تنی وقتی مسلمانی محدود ات۔ جزیرۃ العرب، مثلاً مکہ مکرمہ یا چیزے گا ہستت، ہجرتش کرتت گیشتر وقت تا مدینہ منورہ۔ مدینہ طیبہ تہا ہم ایدگہ غیر مسلمان ہم باز، کش گورانی عرب ہم تنی وہدی مسلمان نہ بوتتن، یہود اسلام قبول نہ کو۔ اے پیما تنی وقتی اسلام ہمیں حد و حدود تہا ات و دیما نہ شتت۔ بلے اللہ رسول فرما کو کہ اے بشارت شمارا ببی کہ ما ينتظرها احد من اہل الارض غیرکم، زمین سر مردمان بغیر شما دگہ کسی اے نماز وداری و منتظر نہ۔ اے یک۔ سیدنا ابی موسیٰ رضی اللہ عنہ بیان فرمائے۔